السلام عليكم ورحمة الله وبركاته. أشما هركفوني هردفتوتا في كبجمتوتا عالية كم جرتن بقى جراتني إن ودوتشي حبيبوتشي سبسكرايب نقول ألقى لايك اللي قولا إن سعيد إيماني سبرايز قدوف ويا إيداسن فوتو كان غفوري جيتشودا إنجدي سميان أمكا آرون أمكا قوتشون أمكا يعني موركا كيسوكي ين مكان سا الله كيسا سينون أمكا سميان إيقودي في إيما سلوات لغا مال في وجهتني سميان ينقد مكان غافا بوليدي دم جا فيديو غفورتي مانا سعيد دايتي كدتو فكاتي مانا سعيد دايتي شودي جيتشودا دائما سلي قبت دايتي جيتشو الناس سعيدو سوتين بيكين كنو كستي فيديو سي أركتني جرتني قالوا دران جيتشودا جايز دران سعيد يومنا يسالي دايتي وانا دادا دلايدي دوكتي ديبيتو منامن فيديو جتافي توري جيتشودا ديبي سافي توري أكو ماركتن أنا قالوا إيجاد توري وقالوا بتشوف سعيد مال جلال لا سمية لما كتكتو فكاتي دائما قبتي من يساليتي سعيدو أما مالو مجدال كتشودني مالو مجدال جدي فيديو يسا إيجاد توري جيتشودا قالوا إني مالي سني غفوري جيتشودا إيماني سبرايزي أدى إسي قده كان فيو فيديو رتنو إيجا جده فوتو كان غفور يجودا إني نمايو سامو كيسا ينجرت يجودا سميان يو أكنا ذاتي سميان سامو سعيد كيسا باتي جرتي خلاص مالي سعيد لقادو بشوف دائما تيجي في الدير افتح كم تشودا ما جدا جده إيجا فريجو قالوا إني بقى إيماني سبرايز قدا جدا كان سنين جر انجدي سمية وي سمية أما كسرين سينياتون هي أما كا دبين دمت بقى دبين أسمر دمت كسعيد سمية انقرو ديبين هاديب سجدتي إيقا تفتئسينو فيديو سان إسا دقتشيسي جيئتو كمولو إيدي أكين نتنقان دايتي حجات إسلام فيديو منا ديفين هذا سجته إيكا جرتي كاي ربي إني مو أما كإيماني سبرايز قد يوقع فرو معلومة جتي لوقا فينتي تقطي جتشودا كان فيه سمية انجدي ربي صبري سياكي نو وفي كيتي كان فقوتي وما قلتشون داون سا جايز لما نيوم سيدي نما تتولي لوقا حاجة إيماني فودي تتولي كنا أكتي إيماني إني سبرايز كقولوا فيديو إنكدي إيجا جرانولي ميو ما إني سبرايز قول لوجا سمية سبرايز قول أمو إيماني سبرايز قول ويني سمية أكتي قلت إيمان إسا كأتو فكاتو دايتي ها سعيدي نوايو بقى يعني إنو ما سامو ما إسا كيسا يوباتي جرتي يجورا خلاص وكانت مالي في ديبيس كجدوان إيجا توري كما تاكيت معلومة جدام بكا سيد معلومة جدالات أكمت شودامي من آمنا جدا إيجا توري لغادو بچو لفاني كما تاكيت قالوا إني زانا جدي فتح جدي زينو إيماني وجين فوتو كأي إيماني تيجا كسبرايز يقول إسيني غفور فيديو جدا جيشو لغايس أكاسي تسالبتي سميان أي مالو سوسي إسمتها في سانو كدتو فكاتي من زاريت أي إنو ما سالبتي سمية مالو سانو أبري دبدي بري لين نامني قارو يسين مالو ما زاريت اسم لالو ما في ملي كنافو سمية أكسي كالتي إني قارو دلقا يسي كان يرلين كاياني سعيد اللي كنو أكتي إتتولي إنو ما إيماني وجي إتتولي فيديو غفور ودا يوني إيماني ولي أكثر سنين جدا مرة فورتفتو تكينا مي لايكينا قدا أنا سبسكرايب قدا وروني نقول لي كان سنين جدا انجدي وان يادكيا أنا دورا فيديو إيغا تريو كسوما يادا ديبي سوكا جدو قرونين ديبسني أكو مارجتن جتشودا سمية معلومة جتري كان يارجتي ها سمية دوغا كما غوبتو كان عم فيديو دلي أما أجمع نسايون كلوفتو كي سفروا مسادو يوكي مو دائما قبضت تديبتي
kan isiniin jenna lamaniyyuu subscribe na godhaa like na godhaa hordoftoota fi kabajamtoota walaa jajjabeessinuu nagaan nu tura.